بۇ يەردە ئىستانبۇلدا بولۇپ، مەسىلەن، ناھايىتى كۆپ خەلقىمىز ياشاۋاتقاچقا، ئەمدى ۋەتەندە نۇرغۇن تونۇلغان مىللىي تېبابەتتىن يېتىشكەن خەلقىمىزمۇ چىقىپ، بۇ يەردە، ئۇ يەردە دوختۇرخانا ئېچىۋاتقانلار بار ئەمدى. خەلقىمىز ئوتتۇرىسىدا مۇشۇ بۈگۈنكى زامانىۋى بۇ تىپ بىلەن بىزنىڭ مۇشۇ مىللىي تېبابەت ئوتتۇرىسىدا، مىللىي تېبابەتنىڭ دورىلىرىنى يېسەك ئۇزۇندا پايدا قىلىپ، پايدا قىلمايدۇ ئۇ دەپ، مەسىلەن، قارايدىغانلار بار، مەسىلەن. ئۇنىڭغا بارىدىغانلارمۇ بار، بۇ ھەرقانداق ئىشقا ئۇنى نېرى تۇر دەپلا مۇشۇ ھازىرقى دورىلارنى، دوختۇر يېزىپ بەرگەن دورىلارنى ئىشلىتىدىغانلار بار. سىز بۇ نۇقتىغا قانداق قارايسىز؟ ئەمدى مانا مىللىي تېبابەت مەسىلىسى كەلگەن چاغدا، مۇشۇ ئەنئەنىۋى تېبابەت دەپ قارايدۇ ھازىر. ئۇنىڭ ئىچىدە بىزنىڭ ئۇيغۇر تېبابىتى ئەڭ مۇھىملىرىنىڭ بىرسى دۇنيادا ھازىر. خوش. نۇرغۇن ھېلىقى مىللەت ئىگە چىقماي تاشلاپ قالغانىكەن. لېكىن بىزنىڭكى خېلى ۋاقىت ھازىر داۋاملاشقان، تەرەققىي قىلغان، مۇكەممەللەشكەن سىستېمىلىق بىر نەرسە. شۇڭلاشقا، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭمۇ ھەتتا نېمىسى بار. مۇشۇ بولۇپمۇ يۇقۇمسىز كېسەللىكلەر، يەنى ئۇزۇن سوزۇلغان كېسەللىك بولۇپ قالسا، ئاشۇنداق كېسەللىكلەرگە ئىشلەتسە بولىدۇ. مەسىلەن، ئۆتكۈر خاراكتېر كېسەللىككە بىزنىڭ مىللىي تېبابەتنىڭ بەك ياخشى ئەمەس. دەرھال ساقايتالمايدۇ. ئەمما سوزۇلما خاراكتېر، ئۇزۇن خاراكتېرلىك سوزۇلغان كېسەللىكلەرگە ھەقىقەتەن جىق ئۈنۈم بار. بۇ توغرىسىدا، مەسىلەن، نېمىدە، بىزنىڭكى مۇتەخەسسىسلەر خېلى بار تۈركىيەدە. ساغلىق بىلىملەردىكى مەغپىرەت مۇئەللىم بولسۇن، ئاندىن كېيىن پروفېسسور مۇتەللىپ ئەمچى بولسۇن، بۇلار كەسىپ، ئاندىن كېيىن سۈبىنۇرنىڭ ئانىسى شەمشىنۇر خانىم بولسۇن، بۇلار مۇشۇ كەسىپتە ئوقۇغانلار، مەسىلەن. خوش، خوش. بۇ نەرسىكى ئەڭ مۇھىم نەرسە، ئىككى نەرسە ئايرىش كېرەك. بىرى يەنىلا ئاشۇ ئۆزىنىڭ كاللىسى بويىچە ھەممە ئادەمنىڭ ئالدىغا بارساق بولمايدۇ. لېكىن ما تۈركىيەدە ئەڭ چوڭ بىر نەرسە مۇشۇ مىللىي تېبابەتتىكى ھازىر. دورا يېسەك پايدا قىلمايدۇ دېگەن ئىش چىقىپ كەتتىغۇ ھازىر. چۈنكى بۇنى كەسىپ ئەھلى بولمىغانلارمۇ قىلىۋېلىدىغانلىق ھازىر. بۇ بىر ھەقىقەت. شۇ، شۇ. ئۇ كەسىپنى ئوقۇغانلار، مەسىلەن، قول بىلەن سانىۋالغىلى بولىدۇ ھازىر. بىز بىلىمىز، مۇشۇنىڭ ئىچىدىكى كىم، كىم مۇشۇ كەسىپنى ئوقۇغانلار. ئەمما ئوقۇماي، كىتابتىن ئوقۇۋېلىپ، ياكى بولمىسا 5-6 ئاي بىر كۇرسقا قاتنىشىپلا مەن تېۋىپ دەيدىغان، ئۇنداق تېۋىپ بولمايدۇ. ئۇنداق ئاسان ئىش ئەمەس. ئەگەر ئۇنداق ئىش بولۇپ قالسا، ھەممە ئادەم تېۋىپ، ھەممە ئادەم دوختۇر بولۇپ كېتىدۇ. لېكىن، ئەمدى ماۋۇ بىر ھېلىقى نادانلىقچۇ. بۇنىڭكى زىيىنى ئۇ ئىنسان بىر ئادەمگىلا ئەمەس. پۈتكۈل مىللەتكىمۇ زىيىنى بار ھازىر. ئەگەر سەن باشقا بىر مىللەتكە بىر ئادەم داۋالىدىڭ، ساقايمىدى، يا خاتا نەرسە دورا بېرىپ قويدۇڭ. ئۇ ۋاقتىدا ئۇيغۇر تېبابەت دېگەن مانداقكەن، ئۇيغۇر تېبابەت مانداقكەن، بىزنىڭكى تېبابىتىمىزگە داغ چۈشىدۇ. ھەم چۈشۈگلۈك. شۇ، شۇ. شۇڭلاشقا بارغان چاغدا كىمگە بېرىش بەك مۇھىم. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، ئاشۇنداق كەسىپ ئەھلى بولۇپ قالسا، ئاۋۋال قانداق قىلىپ كۆزىتىش، تەكشۈرۈش ئارقىلىق ھەممە دورا بولىدىكەن دەيدۇ، بېرىدۇ. ئۇندىن كېيىن بۇ مىللىي تېبابەتنىڭ دورىدا ساختىلىق جىق ئىشلەتكىلى بولىدىكەن. مەسىلەن، ئۇنى ياشىدۇق بىز. مەن شۇنداق تەۋسىيە قىلىپ بېرەيلەڭ دېسەم، بىر دورىنى ياساپ بەردى. ئۇنىڭدا ئەندىن كېيىن قان نەتىجىسى چىقسا، بىر نەرسە بار، يوقىلىپ كۆتۈرۈلۈش كېرەكتى. كۆتۈرۈلمىدى. ئەنە گېرمانىيەدە فەردۇن ئاكىمىز دەپ بىر ئاكىمىز بار، مۇشۇ كەسىپ ئەھلى ئۇمۇ. مەن ئۇنىڭغا بەرسەك، بۇ نەرسە چوقۇم بىر نەرسە كام ياساپ قويۇپتۇ دېدى. ئەمدى ئۇ ئاكىمىز ئاتايىن ياساپ بەردى. ئۇنىڭدىن كېيىن بىر ئايدىن كېيىن ئۇ بىز دېگەن يەرگە يۈكسەلدى قاندىكى سەۋىيەسى. ھازىر خەق ئۇنداق دۆت ئەمەس. ياسىغان نەرسىنى ئىشلەتكەندىن كېيىن پايدىسىنى قاراپلا ئەمەس، قاندىمۇ تەكشۈرۈپ ئۇققىلى بولىدۇ ھازىر. شۇ، شۇ. ئەگەر ئۇنداق پايدا قىلمىسا قانداق قىلىدۇ؟ ئىشەنمەيدۇ ئاندىن ئىككىنچى قېتىمدا. شۇڭلاشقا مەن نۇرغۇن قېرىندىشىمىزنىڭكى مەن يېگەن دورا پايدا قىلمايۋاتىدۇ، شۇنداق ئۇزۇن يېدىم دېگەن سەۋەب مەنچە يا خاتا ئادەم بېرىگلىك، كەسىپ ئەھلى بولمىغانلىق كۆرۈنۈۋېلىك، ياكى بولمىسا مۇشۇنداق دورىسى ئىشەنچ بولمىغان، ئاشۇنداق يا توغرا شەكىلدە ياسالمىغان دورىنى يەپ قالغان بولۇش ئېھتىمالى چوڭ. ئەگەر دوختۇرخانىغا بېرىپ، دوختۇرغا بېرىپ ياكى مۇشۇ ھەقىقىي بىز بىلىدىغان كەسىپ ئەھلىنى بېرىپ قىلسا، ئەمەلىيەتتە مىللىي تېبابەتنىڭكى دورىنىڭكى پايدىسىنى ئىسپاتلانغان. ئەمدى خىتاي نۇرغۇن ئۆزى ئېلىۋالدى. شۇ، شۇ. ۋەتەندە نۇرغۇنلىغان تەجرىبىخانىدا ئۆتۈپ، دۆلەتنىڭكى رەسمىي تەستىقىنى ئالغان نۇرغۇن دورىلىرىمىز بار. شۇ. ئەمەلىيەتتە پايدا قىلغۇلۇق. لېكىن مانا شۇ چەت ئەلدىكى ما توپىلاڭدىن توغرا ئوڭلايدىغان ئادەم بەك جىق كېتىپ ھازىر. مۇشۇ خەلققىمۇ زىيان سېلىغلىق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مىللىي تېبابەتكە داغ يەتكۈزگۈلۈك. ئۇنىڭلام ئەمەس، بىزنىڭكى ئەپسۇس، ما باشقا دۆلەتلەردە، بۇ خىتاي بولسۇن، ھىندىستان بولسۇن، ما ئافرىقا بەزەن دۆلەتلەردە ئىشلىتىدۇ. نېمە ئۈچۈن ئىشلىتىدۇ دېگەن چاغدا ئەرزان دەپ ئىشلىتىدۇ. جىق ئادەم مۇشۇنى داۋالانسا، مەسىلەن، خىتايدا ئەينى ۋاقىتتا تەرەققىيلىك سەۋەبنىڭ بىرسى شۇ. نوپۇس بەك جىق، دوختۇر ئاز. شۇڭلاشقا مۇشۇنىڭغا يول ئېچىپ بەرگەندىن كېيىن بەك تەرەققىي قىلىپ كەتكەن. ھىندىستانمۇ ھەم شۇنداق، نوپۇسى جىق. نوپۇسى جىق دۆلەتنىڭ كۆپىنچىسىدە بار بۇ. ئەمما ماۋۇ نېمىدە ھازىرقى، ما ئىستانبۇلدا بۇ دورىنى ئاجايىپ قىممەت. شۇ، شۇ. مەن بىر نەچچىسىنى ئاشۇ ئالدۇق، مەن ئۆزۈممۇ ھەيران قېلىپ، قۇلىقىمغىمۇ ئىشەنمىدىم. بەك كىچىك بىر دورىنى 4-5 مىڭ ئاپتۇ. ئۇنداق ئەمەس ئۇ. ئۇلار سورىسا، ئاغزىمىزنى توۋاقلاپ قويىدۇ. ئادەمنىڭ ئاغزى كەلمەيدىغان نەرسىنى قاتتىم، ئۇنى قاتتىم، بۇنى قاتتىم، شۇ قىممەت دەپ. بەلكىم قىممەتتۇ. ئەمما بۇ دۇنيانىڭ ھەممە يەردە دېيىلىك. غەرب تېبابەتتىن مالىيەت ئازراق بولغانلىقى ئۈچۈن چىقىم. شۇڭلاشقا كەڭ كۆلەمدە ئىشلىتىۋاتىمىز دېيىلىك. بىزدە تەتۈرلا. ھازىر شۇ بىزنىڭكى مىللىي تېبابەتنى بايلار ئىشلىتەلەيدىغان، ھەققى ئېھتىياجى بولۇپ ئىشلىتەلمەيدىغانلار كېلىپ قالدۇق. بۇ تەتۈر بىر كېتىپ بارىدىچۇ. خوش. شۇڭلاشقا مېنىڭچە بۇ جەھەتتە مۇشۇ كەسىپتە ئوقۇغان، مۇشۇنداق مەغپىرەت مۇئەللىم بولسۇن، مۇتەللىپ ھاجىمكام بولسۇن، شەمشىنۇر خانىم بولسۇن، يەنە بەش-ئالتە قېرىنداشىمىز بار، مەن ئىسمىنى سانىيالمىدىم. مۇشۇلار مېنىڭچە سەل ئىشنىڭ ئالدىغا چىقىش كېرەك. خوش، خوش. كەسىپ بىلمەيدىغانلارغا توختا دېيىش كېرەك. بۇ بولمايدۇ، خەقنىڭ ھەققىنى يېمە. بۇ خەقنىڭ ھەققىنى يېگەنلىكچۇ. توغرا. بىلمەي تۇرۇپ، قالايمىقان دورىنى ياساپ بېرىپ ئىشلىمەي ئەمدى ئۇ دورىلار. ئۇنداق قىلسا خەقمۇ زاتەن ئاران ئۆتەۋاتىدۇ بۇ يەردە ھەممىدىن. ئۇنىڭ 4-5 مىڭ تۆلەپ پۇلنى ئەۋېلىپ قىلساڭ، ئۇ ئادەممۇ ساڭا ئوبدان دۇئا قىلمايدۇ. توغرا، توغرا. شۇڭا مەنچە بۇ ئىشقا بەك دىققەت قىلىش كېرەك. ئاللا رازى بولسۇن، كۆپتىن كۆپ رەھمەت.